ناظرين هيڊلائنز اوهان ڏٺيون بريڪنگ نيوز اوهان کي اپڊيٽ ڪندا هلون ته سکر ۾ محرابپور جي شهيد صحافي عزيز ميمڻ جي جوابدارن جي ضمانت واري درخواست رد ڪئي وئي آهي. Sindh high court Sukkur bench جوابدارن جي درخواست رد ڪري ڇڏي آهي. جوابدارن ظفر ۽ امير سهتو جي ضمانت واري درخواست کي رد ڪيو ويو آهي. جسٽس سيد ارشاد علي شاهه درخواست تي ٻڌڻي ڪئي آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون بريڪنگ نيوز آهي ته محرابپور جي شهيد صحافي عزيز ميمڻ جي جوابدارن جي ضمانت واري درخواست رد ڪئي وئي آهي. سنڌ هاء ڪورٽ سکر بينچ جوابدارن جي درخواست کي رد ڪري ڇڏيو آهي. جوابدارن ظفر ۽ امير سهتو جي ضمانت واري درخواست رد ڪئي وئي آهي. جسٽس سيد ارشاد علي شاهه درخواست تي ٻڌڻي ڪئي آهي. انهي حوالي سان رابطو ڪيو آهي سکر ۾ آواز ٽي وي جي رپورٽر شاهد چنو سان. جي شاهد ڪهڙا اپڊيٽس آهن؟ بلڪل Sindh high court Sukkur bench ۾ صحافي عزيز ميمڻ ڪيس ۾ نامزد جوابدارن جي ضمانت واري درخواست تي ٻڌڻي ٿي آهي. سنڌ هاء ڪورٽ سکر جي جسٽس سيد ارشاد علي شاهه ضمانت واري اهڙي درخواست رد ڪري ڇڏي آهي. مان توهان کي ٻڌايان ته ميرانپور جي صحافي عزيز ميمڻ تي قتل ڪيس ۾ گرفتار جوابدار ظفر ۽ امير سهتو جي ضمانت واري درخواست عدالت رد ڪري ڇڏي آهي. هڪ سال اڳ صحافي عزيز ميمڻ کي ۽ بي دردي سان ميرانپور ۾ قتل ڪيو ويو هو. صحافي عزيز ميمڻ جي قتل ۾ ملوث ٽي جوابدار هن وقت پوليس وٽ گرفتار آهن، جڏهن ته مک جوابدار هڪ جيڪو آهي اهو فرار آهي. گرفتار جوابدار ظفر ۽ امير سهتو ضمانت واري درخواست Sindh high court Sukkur bench ۾ درخواست ڪرائي، جيڪا سنڌ هاء ڪورٽ سکر بينچ جي جسٽس ظفر علي شاهه رد ڪري ڇڏي آهي. مان توهان کي ٻڌائيندو هلان ته Sindh high court Sukkur ۾ Aziz Memon case ۾ نامزد جوابدارن جي ضمانت واري درخواست جيڪا آهي اها عدالت طرفان رد ڪئي وئي آهي. جي. ٺيڪ آهي شاهد وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء. ناظرين اوهان کي اپڊيٽ ڪري رهيا هئاسين ته سکر ۾ محرابپور جي شهيد صحافي عزيز ميمڻ جي جوابدارن جي ضمانت واري درخواست کي رد ڪيو ويو آهي. سنڌ هاء ڪورٽ سکر بينچ جوابدارن جي درخواست رد ڪري ڇڏي آهي. جوابدارن ظفر ۽ امير سهتو جي ضمانت واري درخواست رد ڪئي وئي آهي. انهي حوالي سان وڌيڪ ڳالهه ٻولهه ڪنداسين نوشهروفيروز ۾ آواز ٽي وي جي رپورٽر زاهد قائم خاني سان. جي زاهد. بلڪل سنڌ هائي ڪورٽ سکر بينچ جيڪو آهي شهيد صحافي عزيز ميمڻ قتل ڪيس جي مک جوابدار ظفر سهتو ۽ امير بخش عرف امير جي جيڪا ضمانت واري درخواست آهي اها رد ڪري ڇڏي آهي. جوابدارن جي وڪيل ارشاد ناريجو جيڪو آهي جي ته معرفت هڪڙي درخواست داخل ڪئي هئي سنڌ هائي ڪورٽ سکر بينچ ۾ جنهن جي ٻڌڻي اڄ جيڪا آهي جسٽس سيد ارشاد علي شاهه جي بينچ ۾ ٿي ۽ جتي فريادي حفيظ ميمڻ جيڪو عزيز ميمڻ شهيد جو ڀاء آهي حفيظ ميمڻ جو جي پاران نثار ڀنڀرو وڪيل جيڪو آهي عدالت سڳوري ۾ پيش ٿيا، ٻنهين ڌرين جي وڪيلن جا دليل ٻڌڻ بعد جيڪو آهي عدالت جيڪو آهي ٻنهين جوابدارن ظفر سهتو ۽ امير بخش عرف اميرو سهتو جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي آهي. اوهان کي اهو به ٻڌائيندو هلان ته ٻنهين جوابدارن جي اڳ ۾ اي ٽي سي ڪورٽ نوشهروفيروز ۾ به جيڪا آهي ضمانت جي درخواست ڏني جيڪا اي ٽي سي ڪورٽ نوشهروفيروز اها ضمانت جي درخواست رد ڪئي. هن فيصلي جي خلاف جوابدار اڄ هائي ڪورٽ ويل آ پر هائي ڪورٽ ۾ جيڪو آهي هن جي ضمانت واري درخواست رد ٿي آهي. ڪجهه دير پهرين منهنجي جيڪا آهي مقتول جي ڀاء شهيد جي ڀاء حفيظ ميمڻ سان جيڪا ڳالهه ٻولهه ٿي آهي ته هن اها اميد ڏيکاري آهي ته عدالت سڳوري مان کين انصاف جي اميد آهي ۽ حفيظ جو اهو چوڻ ته هڪڙي پاسي جوابدار جيڪو آهي جيل ۾ هجڻ جي باوجود اسان کي ڌمڪيون ڏئي رهيا آهن اسان جي مٿان مختلف قسم جون درخواستون ڪري هراسمينٽ ڪري رهيا آهن پر هنن جو اهو چوڻ آهي ته اسان پرعزم آهيون ۽ انشاء الله عزيز جي جيڪي قتل ڪيس ۾ جيڪو مک ماسٽر مائينڊ آهي مشتاق سهتو اهو به جلد قانون جي ڪٽهڙي ۾ ايندو ۽ عزيز جي قتل ڪيس جا جيڪي جوابدار آهن اهي پنهنجي منطقي انجام تي پهچندا. جي. ٺيڪ آهي وڏي مهرباني اوهان جي زاهد اپڊيٽ ڪرڻ لاء.